اليوم نضرب الغداء عند ابو انمار. اليوم نضرب الغداء مشويات عند ابو انمار، حي النجار بالموصل، بحي النجار يم فندق الموصل سابقا. خلينا نروح نشوف ابو انمار ايش قاعد يسوي ونضرب الغداء. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله. شلونك ابو انمار؟ يا مرحبا، يا هلا يا هلا. هاي شنو ابو انمار؟ هاي شو مسوي عمل اليوم؟ هلا بك، يا مرحبا بك. هلا بك. ابو انمار، بيش النفر الساعة؟ النفر الكبار ب6. ولا مشكل ب7. مشكل ب7. قبل ظهر معلاق غنم، معلاق حولي، شلاوي غنم، قلب غنم، بيض غنم. من هذا القصاب مو؟ هذا القصاب، هذا القصاب. ايه، لحم عراقي. لحم عراقي درجة أولى. والله ابو انمار مشوياتك تخبل. على راسي انت. على يا اساس تبيعوا ب6 وب7؟ والله المفروض ب10 ب20. والله احنا نمشي مثل ما عملنا، مثل ما يقول طيب الناس. عندكم توصيل؟ ديليفري تقريبا، يعني عندنا توصيل. عندنا توصيات، نوصل خبر. خوش. الارقام على الاعلام. إيه، يعني صورت الاعلان من برا. يا اهلا وسهلا فيك. بيك اكثر، احنا نظل ناكل يمك، فاليوم قلت اسوي لك اعلان. كل الهلا بيك. اخوية. كل الهلا بيك. وبيك المهلي. على راسي ابو انوار، يلا جهزوا لنا الغداء. على راسي. تسلم راسك. العنوان وين؟ عنوانكم؟ حي النجار، قرب مول الربيع. واصل استلمت. يا.